Hilgerê oy. Vay serçavê me ez qurban. Kuro hacî me, kuro hacî me, hacî begê her toşî me. Kuro hacî me, kuro hacî me, hacî begê her toşî me. Pencera Salih begê me, makî şerî wendevî me. Pencera Salih begê me, makî şerî wendevî me. Jiyane daxwaziya Serkan. Govan digehnê xuşka Aziz, govan digehnê belê. Ve jane serçopî. Derewînê benirgeze ve xopanê benirgeze. Derewînê benirgeze ve xopanê benirgeze. Keçi kaçav gezev geze. Şerxwaşker Mehmudê Qoreze. Keçi kaçav gezev geze. Şerxwaşker Mehmudê Qoreze. Rohacime, rohacime, Hacı begê her toşî me. Rohacime, rohacime, Hacı begê her toşî me. Nedrevim neye revime, maki şeri vezrevime. Nedrevim neye revime, maki şeri vezrevime. Erê serçavê me ha. Hey! Derevin el berçiyoyi ve xopan el berçiyoyi. Derevin el berçiyoyi ve xopan el berçiyoyi. Mehmet ve xwedayi şerkaşker Mehmet ağayı. Hacı beg naveş xwedayi şerkaşker Mehmet ağayı. Ruh hacime, ruh hacime, hacı beg her toşime. Ruh hacime, ruh hacime, hacı beg her toşime. Pencevro Salih begî me, makî şerîf eznevî me. Pencevra Salih begî me, makî şerîf eznevî me. Belê resayî. Havalê Levent Xarzay Zava. Havalê Levent Xarzay Zava. و سه من دیاری سلامتی چامی بیزاوا. سلامتی سر بنی گومدی و تک به تک میمانا. زور دوست باز خارزای زمان حواله لمن بیجی. بله بشیم شدیم مالا صاحبا آقای ولی آقای ولی گشیر کسابای ماله هزار جمال آتاب آقای ولی گشیر کسابای ماله ملیارکی ندیاری صاحب سلامتی ها مال با تابو کادلال سر به نگوانده و جماعت حاضر سلامتی هر دو چای بوکه تک به تک میوان هستن چوبی حتی من چوبی چای بوک و صاحب مال آتاب آقای ولی گشیر کسابای ماله بشی آهای سرچاوه من ها. بله سرچاوه من ها. آی ها بلیلی لیلی بلیلی دی بلیلی وی لیلا بروگیم ها بلیلی وی لیلی لیلی دی بلیلی وی لیلا روگیم. بله رسایی قاسم düzenci İstanbul'a خدا سلامتی بدن. گرما مزاوا. و فێزا من هاتیە دیاری سەلامەتیا چاوی بوکسامایی سەلامەتیا سەربەنێک ئامادەی و تەک بە تەک میوانان. زۆر زۆر سپاس قاسم بزنجی بژی. بەلێ بەسای هاوەڵی فەرزندە زاوای ماڵی ئیستانبوڵێ. و پێسا من هاتیە دیاری سەلامەتیا چاوی بوساوا سەلامەتیا سەربەنێک ئامادەی تامایی میوانان. زۆر زۆر سپاس ئاقای فەرزندە بژی. ئۆلە سەرچاوە ها. Hey Leyla gey Cemal Cemal Ab Leylim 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 Leyla gibi Cemal Cemal Nevşinim Cemal gey Zerdanim Zerbi çogey Ab Leylim Leyla gey Zerdanim Zerbi çogey Nevşinim Cemal gey. بله بشو هزار جان مال آقا آقای رضا اوی مال آقا رضا میوان ایرانه. هزار جان مال آقا رضا ایرانی 1 میلیارد گره دیاری، 1 میلیون گره دیاری مخصوص سلامتی سلیم، سلامتی سلیم خانواداوی، مخصوصا آقای یاسین سالغنا، آذری زمان قن آقا یاسین سالغنا. تزمینی سلامتی میوان ایرانی، میوان آذری آقای یاسین، سلامتی آقای ایوب شادیابی سر بنه گوانده میوان مالواتا بوکا دلال چای بوکا زابا جالدی مخصوصا سلامتی سلیم خانواداوی، سلیم خانواداوی چای بوکا زابا مالیات آقا رضا بشی سر رضا میوان ایرانه. آقای سلیم، آقای سلیم مالاتا و سلیم براک بوکه، سلیم برای بوکه میلیار اکل دیاری مخصوص سلامتی رضا ایرانی، سلامتی رضا میوان ایرانی، سلامتی یاسین میوان آذری زبان، مخصوصا یاسین سالغنا آذری زبان قرآن و یاسین سالغنا. سلامتی توای میوان دوتی و مالاتا و سلیم بشی. آی هلا منی هلا منانی زریم و یابودی نامی جششتی نام ندامی هلا منی هلا منانی زریم و یابودی نامی جششتی نام ندامی. ولی بسایی زابای مالی آقای اسمت، اسمت فرتنا به حساب نوتیا دیاری سلامتی چامی بو زابایی سلامتی سر بری گامدی و تایک به تایک میمانا. زار.